السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء، ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا، لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں برات و بیل و براہندگان و مات و گہار و مئے چک و اولاد۔ قرآن کریم ءَ مارا اے راہ و رہبند ہم ہیل داتنت کہ اے زندگی ءِ وقت و فرصتانی تہا ما چہ اللہ ءِ کلام ءَ رہشونی و رہبلدی بزوریں، وتی مرضی و مقصد ءَ اللہ ءِ کلام ءِ فرمانبر بکنیں، وتی چیری و سرظاہری سر و پراں تمامینانا اللہ ءِ حکمانی حد و حدود ءِ تہا بکنیں۔ ادا پہ ما اے خبر گیشینگ بوگا انت کہ شرک، یعنی گوں اللہ ءَ کسی ءَ ہاڑ و شریدار لیکگ، چونکہ انسان ءِ علت و آزارانی تہا اے یک انچیں مرضے کہ اگر چاگردے یا یک کسے اے علت ءِ تہا گرفتار بوت، پر آئی ہچ چیز پشت نہ کپیت، نہ دنیایا و نہ آخرت۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اللہ رب العزت بخشش نہ دنت، معاف نہ کنت اے گپا کہ گوں آئی کسے ءَ را ہاڑ و شریدار لیکگ بہ بیت۔ آ کسے کہ گوں اللہ ءَ کسے ءَ ہاڑ و شریک کنت و پدا ہمے حالت ءِ تہا آئی زند بگوزیت و موتے بیئیت، ہمے حالت ءَ بمری کہ آئی عمل و عقیدہ شرک ءِ بوتگ و ہمے حالت ءَ کہ مرتا، لا یغفر ان یشرک، اے پیمیں انسان ءَ را اللہ رب العزت ہچ پیما نہ بخشیت و وتی رحمتانی آرا ہچ پیمیں راہ و درے بہر و نصیب نہ کنت۔ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ چہ شرک ءَ کمتر ہرچی کہ گناہ ہستاں پہ اہل ایمان ءَ، گڑا اللہ ءِ مرضی کہ چہ آیاں کئے را ببخشیت و کئے را آئی کرتگیں گناہ ءِ سزا ءَ بدنت۔ بلے شرک ءِ بخشگ ءِ ہچ امکان نیست۔ و شرک ءِ سبب ءَ انسان ءَ را اے پیمیں سزائے ہم نہ رسیت کہ مردم بگوشی اے سزا ءَ کاٹیت و خلاص کن، پدا در کئے چہ دوزخ و جہنم ءَ۔ خالدا فیہا اہتہ شرک ءِ بابت۔ خالدین فیہا اہتہ۔ شرک و شرک ءِ پیمیں زنڈیں عملانی موت ءِ شرطا ہمے عقیدہ و عمل ءِ اے گپ اہتہ کہ آ دائمی و قائمی جہنمی۔ اے دگہ گناہانی کہ پہ اہل ایمان ءَ پیش آہتگ انت و قیامت ءَ آیانی اللہ رب العزت جستا کن، بوت کن اللہ پاک اے گناہاں ہچ درمیان ءَ میاری، آیانی ہچ سزا آرا مدن، یغفر، آرا پہل و معاف۔ ویعذب، یا کہ آ مردم ءَ را ہمے گناہ ءِ کچ ءَ سزا بدے۔ بلے شرک ءِ معاملہ اشی کہ لا یغفر ان یشرک بہ۔ ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ و کسی کہ گوں اللہ ءَ کسی ءَ ہاڑ و شریک کن، آ گار بوتہ باز دوریں جاہے، دوریں گاری۔ ہنچیں جاہے گار بوتہ کہ آئیگ ءَ پدا راہ و رہبندے آرا نرس۔ آ شتہ۔ و پدا ہمے مردم کہ شرک کنن، اے مشرکانی عبادت چی؟ ان یدعون الا اناثا۔ اے و ہما کساں کہ عبادت کنن، آ وت مادگین۔ چہ نرین و چہ مردین جنسا نہ۔ ہمے قوم کہ بت پرست ایں، اشانی اگر بتاں بچارے، ہمے دور و زمانگانی تہا ہم لات و عزی اگر گپ و قصہ یاں بچارے، یا ہما انساناں بدبختیناں کہ آیاں ہمے خیال کرتت کہ ما ملائکہ یاں عبادت کنیں کہ نعوذ باللہ ملائکہ اللہ جنکیں چک۔ حالانکہ اللہ ءَ را نہ جنکیں چکے ہا نہ بچکیں۔ چہ چک و چک دارگ ءَ اللہ بے نیاز و بے حاجت۔ ان یدعون الا اناثا۔ اے کساں کہ آ توار برجناں، اے زالبولی نام و ٹک و نشانانی واہند۔ و ان یدعون الا شیطانا مریدا۔ و اے پیمیں مردم دگہ کسی توار بر نہ جننت، اے شیطان ءَ توار بر جنگا انت، شیطان ءَ توار کنگا انت پہ وتی حاجت و مشکل گٹ و پریشانی ءِ گشاد کنگ ءِ خاطر۔ شیطان کجام پدا؟ مریدا، ہما کہ چہ اللہ ءِ حکم و پنت و فرمان و چہ آئی راہ ءَ بغاوت کرتہ و دراتکہ۔ ہما کہ پہ گچین اللہ ءِ قہر و غضبی زرتہ، اے ہمارا توار کنگ۔ وقتی کہ اشانی معبود اگر شیطان و شیطانی راہ و رہبندانی روکن، گڑا آئینی جاگہ ہم ہما۔ پمشا فرمان، لا یغفر ان یشرک بہ۔ اللہ رب العزت اے چیزا نہ بخشیت کہ گناہی کسی شریک و شریدار کنت۔ و شیطان وتی جند کجا انت کہ ترا دردی بو؟ لعنہ اللہ۔ ار و اللہ چہ وتی گنجیں رحمتانی درا تاچینتا و گلینتا و دور کرت۔ و شیطان اللہ رب العزت دربارا ای گستاخی کرتا و گوشتگی کہ لأتخذن من عبادک نصیبا مفروضا۔ من چہ تئی بندیاں یک گیشینتگیں تکی کشان و در کنان و گوں وتا دوزخ و جہنم ءَ بران۔ شما ہمے شیطان ءِ فرمانبری ءَ کن۔ اگر اے شیطان ءِ فرمانبری ءَ کن، گڑا ایشی جند ءِ حال ایشی کہ لعنہ اللہ، اللہ ءِ لعنت آئی بڈ ءَ۔ و لعنت ءِ مانا چہ اللہ ءِ رحمتاں ہنچیں دوری کہ آ دوری پدا کم مہ بیت، دورتر بوان کہ بوان تک برو۔ چہ کہ پہ اللہ ءِ حکم نافرمانیانی پروشگ ءَ شیطان ہچبر گوں اللہ ءَ نزیک نہ بیت۔ ہرچی گیشتر پروشان کہ ہمے اندازہ چہ اللہ ءِ رحمتاں دور، چہ اللہ ءِ غضباں نزیک۔ گڑا بغیر اللہ ءَ کسے نیست کہ آ توار بر جنگ بیت۔ کسے نیست، مانا اے پیمیں کسے کہ ہما کارا کرت بکن کہ آ کار خاص پہ خدا ہے۔ پیدا بکن، موت بدن، رزق و روزی بدن، بیماریاں ببر، سلامتی بیاری، غماں پہ وشی بدل بکن، وشیاں پہ غم بدل بکن۔ بغیر اللہ ءِ ذات ءَ دگہ کسے نہیں کہ اے کاراں کرت۔ اے دگہ درا چگلیاں۔ جاہے یکے چگلی لگی، جاگہے نہ لگی۔ لیکن اللہ گرفت و اللہ قدرت و اللہ قبضہ محکم ہے کہ محکم۔ نیست ہچ چیزے کہ چہ اللہ وس و علم، ہم چہ اللہ وس و اختیار و ہم چہ اللہ علم در بی۔ نیست ای پہ درا اللہ قدرت ہم تہایا و اللہ علم ہم تہایا۔ گڑا بہترین کہ انسان چہ اے چیزا وتا پہریز بکنت کہ چہ مومن راہا کہ در کیت و رو، گڑا نولیہ ما تولیٰ، پدا نتیجہ پہ شرک، شرک نتیجہ پہ شیطان عبادت، اے تمامینانی انجام اللہ رحمتانی بے بہری و اللہ غضبانی شریداری و چہ اشاں انسان وترا برکینی و پہ زانت وتا تباہی طرفا مبا، تاکہ آخرتی ویران برباد مبی کہ دنیا خسارہ پورا بوت کن، بلے آخرت نہ۔ گوں ہمے دانکاں مئے شمئے دیوان سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک منی و شمئے و مئے عزیزانی دین و دنیا خیر و برکت سبب ببات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.